ٺيڪ آهي، هاڻي سڀ چپ ڪيو. فريادي پنهنجي فرياد ٿو ٻڌائي. حوالي صاحب، مان نه پنهنجي زال سان ڏاڍو پيار ڪندو آهيان الا. اهو ته سڀئي پنهنجي زال سان پيار ڪندا آهن. ماڻهو شادي ئي پيار لاء ڪندو آهي. او حوالي، منهنجي ڳالهه ته ٻڌ نه تون. ڪهڙي تنهنجي ڳالهه ٻڌان، تو ته اڳ ۾ ئي ڳالهه غلط ڪئي. ته پوء ڌنو منهنجي زال سان پيار ڇو ٿو ڪري؟ جيڪڏهن زال تنهنجي آ ته پوء ڌنو ان سان پيار ڇو ٿو ڪري؟ ته پوء هاڻي مون کي ڪير ٻڌائيندو ته ڌنو گلي سان پيار ڇو ٿو ڪري؟ حوالي صاحب، سيٺ ڌنو پاڻ ٻڌائيندو. ڌنو تون ئي ٻڌاء، تون پرائي زال سان پيار جون ڳالهيون ڇو ڪيون؟ ان ڪري ته مان گليء کي پنهنجي ڌيء سمجهندو آهيان. پنهنجي ڌيء سان پيار ڪرڻ ڏوهه ڪونهي. برابر برابر، ڏوهه ناهي. اها ته سٺي ڳالهه آهي. ها ها، اها ته ڀلي ڳالهه آهي. گلو، هاڻي تون ٻڌاء، ڇا ٿو چوين؟ پوء مون کان غلطي ٿي وئي نه منهنجي يار حوالي. غلطي نه، غلطي نه، غلط فيملي ٿي وئي. هي ڏنڊو انهن سڀني لاء آهي. لال مان هن گلوء کي ڪٽڪو ڏيئي سين ختم ڪيو. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. تون منهنجو صنم آهين، مان تنهنجو صنم آهيان. تون منهنجو جنم آهين، مان تنهنجو جنم آهيان. صدقو وڃان. السلام عليڪم منهنجي چلڪڙي چاڪليٽي، اصل ۾ مون کي موڪل ڪانه ملي، ان جي ڪري مان اچي ڪانه سگهيس. باقي هي منهنجي سامهون ڪير ويٺو آهي؟ اي اي مان مان بذات خود پاڻ. پوء ڪيئن ٿو چوين ته مون کي موڪل ڪانه ملي ۽ مان اچي ڪونه سگهيس؟ ڪوڙا. نه نه، فورن اچي نه سگهيس نه. مان توسان نٿي ڳالهايان. ڇو، وات ۾ گٽڪو پيل اٿئي ڇا؟ نه، مان توکان رٺل آهيان. ائي، ڇو ڇو رٺي آهين؟ ڪيڏي دير ڪري ٿا يار اچو، ڪيڏي دير ڪري ٿا. هو رٺائي رهني پر هجن حياتي، هو رٺائي رهني پر هجن حياتي، ڀلي پيا وڙهني سهڻا، او ڀلي پيا وڙهني سهڻا، هو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن 2 جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.